سلامتی مہرواناں، ہر کجا ئے شادان بات ئے، وش و گل بات ئے۔ باز روچ ءَ بعد شمارا گوں حال احوال ءَ، چونکہ دست گٹ بیتگاں یک فلمے شوٹنگ ءَ، چمشکا باز روچ ءَ بعد گوں شما حال احوال ءَ۔ ہر کجا ئے شما سلامت بات ئے۔ مہرواناں سلامتی یبرے پدا شمارا۔ مہرواناں ہردے کہ ویب سیریز ءِ ذکر کئیت ایں، ویب سیریز تو لہتے OTT پلیٹ فارمز ہستاں کہ ہر مدام مردم اود ویب سیریز چاراں۔ ویب سیریز یک انچیں جنون مردمان تہا کہ یک وہدے بوتا کہ مردم فلم چارتا، مردم تامر چارتا، نی مردم گیشا گیش ویب سیریز چارگ ءِ جہدا کنگ ءَ چارگ ءَ۔ اور وجہ اش انت کہ ویب سیریزانی کانٹینٹ باز بہترین ایں، ایکٹنگ سک باز شوق ایں، ڈائریکشن سک باز شوق ایں، چارگا مزہ کئیت۔ خاص کر مرچیگیں زمانگ ءِ ویب سیریز ءَ بچار، مرچیگیں زمانگ ءِ مراد اش انت کہ مرچی باندا جو ویب سیریز بنگا، یعنی وشترین مزہ اش انت کہ ریئلٹی بیسڈ کستیں چیز بنتگا۔ آیت کو زاہ و زاورکی باز بانے، خرابیں گپ باز مانے، چمشکا شہ گیشتر نوجوان چارنت۔ مرچی یک انچیں بہترین ویب سیریز گپ جنگا ساری، لہتے انچیں ویب سیریز ہستگ، آیانی ذکر ءَ مکناں، گڑا بزاں آ شما ویب سیریز نہ چارتا، گڑا شما ویب سیریز جند نہ چارتا۔ چونکہ مرزا پور بہ بی، یا کہ اسکوئڈ گیم بہ بی، یا سیکرڈ گیم بہ بیتیں، یا کہ فیملی مین بہ بیتیں، ہمے وڑا لہتے ویب سیریز آشرم بہ بیتیں، یا کہ تانڈو بہ بیتیں، یا کہ پاتال لوک بہ بیتیں۔ اے لہتے سنگت انچیں ویب سیریز آں کہ یقیناً شما چارتگا، اشانی چارگا پد کسے شم توکا یا مئے توکا ویب سیریز چارگے حب بڑتا۔ مرچی یک ہمے وڑے سکیں بہترین و سکیں لاجواب ویب سیریز سرا گپ جنیں۔ گوستگیں روچ چارتگا، منا سک باز دوست بیتگا۔ ویب سیریز پرزی۔ سنگتاں، راج اینڈ ڈی کے، راج اینڈ ڈی کے کہ ذکر کئیت ایں، گڑا یقیناً شمے ذہن ءَ ویب سیریز فیملی مین ہرچ وڑے کئیت ایں۔ اگاں کسی ءَ فیملی مین چارتا تو آئی تا منوج باجپائی و آ سیریز ڈائریکشن و آ سیریز قصہ یقیناً شمے ذہن ءَ ہرچ وڑے کئیت ایں۔ راج ڈی کے اگہ یبرے پدا بیت یک انچیں سیریز بیاری گڑا چی بی؟ آئی آرتا، بالکل آرتا، بہترین آرتا، شریں اندازی آرتگ۔ پرزی کہ آئی تا شاہد کپور، کے کے مینن، بہترین ایکٹنگ آگو، یک بہترین قصہ ہے۔ چونکہ وجے سیتوپتی یک سکیں لاجوابیں بہترین ازمکار۔ اے درائیں اگہ یک سیریز تا بباں گڑا سیریز چون بی؟ سیریز پرزی مرچی ریویو کنیں۔ سجیں ایپیسوڈانی، ہشت ایپیسوڈ، ای ایپیسوڈ یا کہ بزاں پرزی series Amazon prime video release بیتا۔ مرچی ہشتیں ایپیسوڈانی ریویو دیں اور چون لگتا مارا آئی سرا گپ جنیں۔ سنگتاں، لبز آرٹسٹ، لبز ازمکار، لبز فنکار، یک آرٹسٹ ہر مدام دادانی واہشمند ایں کہ یک مردم یا کہ آڈینس یا کہ آئی لوٹوکا یک داد بدیاں۔ زر و مال یک آرٹسٹ بی نہ بی آ و دگہ مسئلہ ہے، بلے یک آرٹسٹ گوشی کہ میں یک ازم پریزنٹ کناں، یک ازم پیش داراں تو آئی ازم مز من داد صورت برساں، داد شکل برساں تو مزہ کیت۔ بلے اگر یک ازمکاری ءَ آئی ازم مز آئی زر نہ رسی، بلے آئی داد ہم مرسی، گڑا آئی گم چی بیتیں؟ اگاں ما سرسری سیریز پرزی سرا گپ بجنیں تو ایشی قصہ یک انچیں بہترین قصہ ہے کہ دو آرٹسٹ آں، بزاں کہ یک آرٹسٹ ہے شاہد کپور کہ آئی پرنٹ پریس، پرنٹ ءِ کستے کار ایں، اخبار چھپائی کناں، اخبار بہا کننت۔ یک انچیں آرٹسٹ ہے کہ آ سیکنڈاں توکا اوریجنل ءِ کاپی بنائینیت۔ انچیں یک شوقیں دستے آئی ازمکاری ہے کہ آئی کاپی بھی کاپی نہ لگنت، اوریجنلی لگنت، بلے آئی زیرو کس نے، آئی ڈیمانڈز کسی کرا نیست و آئی عزت بھی نیست۔ بلے دوئیں کستے کریکٹر سکیں غریب آں۔ شاہد کپور دل ءِ مدام واہش ہے کہ ما سیر بباں، بلے اے کار کہ اے کنگا اے چوڑا سیر نہ بی، چونکہ ازم ءِ اود باو نیست و ازما کسے کس عزت ہم دئیگا نے۔ تو گڑا چی بی؟ نی قصہ سرا اگہ سرسری گپ بجنے، شاہد کپور ہمے پریس پرنٹا کہ مدام اخبار چھاپ بیتا، نی شاہد کپور نقلی پیسہ چھاپ کنتے۔ جی ہو، نقلی پیسہ۔ ہما نقلی پیسہ کہ آیاں دنیا ءِ ہچ ایجنسیز گپت نہ کن۔ ہمے وڑی اوریجنلی سرا اے بنائینی کہ کس آیاں گپت نہ کن کہ اصلی یا نقلی۔ تو پرزی نوٹ بنائینیت۔ وجے سیدوپتی کستے ایشی تا یک پولیس آفیسر کریکٹر پلے کنگا ہے کہ آئی مقصد ایوک ہمے پرزی زر بنائینوک گرگ ہے۔ اور دومی نیما کے کے مینن، آ سکیں مزنیں بزاں انٹرنیشنل ڈون ہے، آئی کار ہمیش ہیں۔ ایک دو نمبری کار کن، زر کستے دو نمبری زرانی کاربار کن، جعلی زرانی کاربار کن تے کربانی روپیہ ہے۔ تو آیا ای گرگ باں یا نہ باں، چی بی، نی ایشی واسطے ویب سیریز چاریگی۔ نی کائیں ازمکاری نیما و ڈائریکشن نیما، ایشی ازمکاری چون بیتا و ایشی ڈائریکشن چون بیتا۔ مہرواناں، راج اینڈ ڈی کے، ایشانی سرا منا ٹرسٹ ہما وقتا بیتا، ایشانی ڈائریکشن 100% یا کہ 10 آف 10 اسٹارز ہما وقتا داتا کہ ما فیملی مین دوئیں سیزن چارتگا، مشتا بہترین، گڈ، کمال۔ ازمکار و کمال زیری، ازمکار کمال زیری، بلے ازمکار کمال کار گرگ یہ ڈائریکٹر بہ بچارتا۔ تو ڈائریکشن من نیمہ چہ بالکل A1، بالکل بہترین ڈائریکشن ہے کہ ترا چارگا مزہ چونے یا کسے ٹوٹل ہشت ایپیسوڈ، کم از کم یہ 7 گھنٹہ ہے کسے ویب سیریز ہے۔ یہ امیزون پرائم ریلیز بیتا۔ تو ایکٹنگ پرفارمنس گپا بجن یار، شاہد کپور بہترین ازمکار ہے، سکے بہترین ازمکار ہے۔ شاہد کپور ہمینچو فلم ما چارتا، کبیر سنگھ بی بی، کمینے بی بی یا دگہ بازیں فلمز ہستاں یا اتکگاں، بلے ای فلم تہا ہم ہمے وڑے نیگیٹو کردار ہے، باز بہترین فلم کنگا۔ افسوس گوما گوشگ کپی چہ دومی سیزن ہم کئے نہ کٹتا، کٹگے وڑا ایں، بلے منا یقین ہے کہ دومی سیزن کئے ہمے وڑا کستے چہ وائنڈ اپ کتا۔ اوور آل کستے بہترین ڈائریکشن، میوزک انتہائی بہترین۔ یعنی یک سیریز تئی چارگ کرزیت ہیں۔ 7 گھنٹہ دیا یک سیریز واسطہ، یک فلم واسطہ کسانی گپے نہیں، بلے من انچو گوشاں کہ یہ سیریز چارگ پد یہ 7 گھنٹہ تی ضائع نہ باں، تو باز سکون فیل کنے۔ ہر کجا ہے سلامت بات۔